به توهين جو هيئن ته ڪي مل هيئن ته ڪي مل هيئن. مان چيو هي ڪڏهن؟ ادا ٻڪري وٺو ٻڪري خوبين واري ٻڪري حڪمت جو شاندار مثال. اڙي ادا ڏڍ هجي خارش هجي بابا ڏيان ٿو ڏيان ٿو اڙي ادا ملو هجي ڪاڪا ڪجا. اڙي بابا ڏيان ٿو ڏيان ٿو. اڙي ادا ٻڪري تي پير کير پيئڻ سان سڀ بيماريون ختم. اڙي واه اڙي ڪاڪا اڙي ڪر خبر اها ٻڪري ڪيڏانهن وٺيو وڃي اڙي ٻڪري ته صفا ٺاهوڪي آهي. ڇوڪري ته صفا ٺاهوڪي آهي. هيڏانهن هيڏانهن ويٺس اڙي اهو ته ٻڌاء توکي پوليس ۾ ڪنهن ڀرتي ڪيو هيڏي ساري ٻڪري توکي ڇوڪري پئي لڳي. پوليس ۾ ڀرتي ڪرڻ سان ڀلا اهو ٻڪري جو ڪهڙو ڪم؟ اري آئون پڇان پيو، اري ٻڪري ته صفا نسلي پئي لڳي. اصلي پئي لڳي. ها پٽ هيء ٻڪري آ ڪو چائنا جو موبائل ڪونهي جو نقلي هجي. اري سڌو، اري هن مري کي تون منهن ڏي، هاڻي منهنجو وڃي ميٽر پيو گهمائي. برابر صاحب، پهرين به توکي چيو هوم نه. مڙسن تان پيرون ڀيرو پيو ايئن ته ڪلما ڀري جان ڇڏائي. سچو آهي يالا. ٻڪري وٺو ٻڪري خوبين واري ٻڪري اڙي ادا جتي هڻوس اتي ڦٽ. جتي هڻوس اتي ڦٽ. اڙي ڪاڪا اڙي ڀلا هيء ٻڪري پوليس ۾ ڦٽ ٿي ويندي. اڙي ادا جي تو جهڙا بي سرا بت ڦٽ ٿي ويا ته هيء ته وري ٻڪري اڃا به نسلي. اڙي واه سڌو نسلي ٻڪري اڙي واه. نسلي ٻڪري شاباس ڪاڪا اڳ ڇڏائي اڳ. اڙي ابا شڪل مان ئي نٿو لڳي تون ٻڪري وٺي تون ته ٻوڏ متاثر پيو لڳين ڀڄي ايندو ته تون لاپارا لايون ڪر. اڙي سنو اڙي ڪاڪا توکي صحيح سڃاتو آهي ان کي ڇڏ اڙي ڪاڪا اڙي ان کي ڇڏ اڙي تون پئسا ٻڌاء آئون وٺندس. پنندس اڙي ابا آئون ڪو تو جهڙي بک جي پاڙ پوليس وارو نه آهيان جو پنندس. اڙي ڪاڪا هاڻي کڻي ٻڪري جا پئسا ٻڌاء پئسا. واجبي ٻڌائجي. ٻڌايان ٿو ڪاري پٽ کي واجبي واجبي مون کي هن جا 70,000 ڏيو ٻڪري رسي ساڻ ڪرو. 70,000؟ اڙي ڪاڪا هي ٻڪري ٿو وڪڻي يا رسي جي سيونٽي. اڙي سنو. جي صاحب. ڏسوس. اڙي مري جي اڇي ڏاڙهي اٽو خراب. اڙي شراب اڙي هي جانور آهن ڙي هي انسان جا عادتون خراب ڪري شراب وراب ڪونه پي پيئن باقي هي ٻڪري ڪونه نه اڙي ويجهو ته ڪرين ته ٻيڙي ٻڏا هي چيز آهي چيز. ها چيز آهي چيز هي ته ميدوري آهي ميدوري. اڙي سنو. جي صاحب. اڙي هو عمران خان اجائي پيو گورا گورا ڪري اڙي ملڪ ترقي ڪونه ٿو ڪري اڙي ڇو اچي ڏس هي آهي ترقي جو اعليٰ مثال نادر نمونو. جانو صاحب پهرين هن کي ٽار ٽار. اڙي پهرين هن کان جيڪو سو هاڻ حال پڇانس ٿو پوء چوندا آهن نه جانو جهٽ پٽ اٽو ڏئي پوليس وارو ڪونه ٿيو آهي هاڻي ٻڌ جانوء جي جذبات. اڙي ڪاڪا واجبي واجبي پئسا ٻڌاء نه ته 420 ۾ چالان ڪري ٿاڻي تي کڻي هلندوسين. ٻڌائيندس اڙي ابا اڙي مون کي جو لوڙهو ته ڪونه ٽپيو آهي جو مون کي ٻڌائيندا اڙي ڏوهاري پڪڙي ڪارو منهن ڪري ڇڏيا وري مون کي ٻڌائين. هاڻ چل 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 هتان چل. هل ڪاڪا هاڻ هل هل. هاڻ ابا هاڻي هن کي روانو ڪر ته توکي هڪڙي ڳالهه ٻڌايان. هل ڪاڪا هاڻ هل جاء. هاڻ ڪاڪا مان به گهر ڪري ويٺو آهيان. ڌپ پيو ڪريان هل. اڙي ابا اوهان رکيون سدائين پرڙيون ٻڪريون تنهن کي ڪامورين جو ڪهڙو قدر هل ته جمعا هلون. تيسين چيو ملي ته ڪٿيس بيعزتي ٿئي نه نه. جانو صاحب تو مون کان پڇيو هو نه ته قيامت جي نشاني ڪهڙيون ٿينديون. ادي ها مون پڇيو هو ڪهڙي ٿيندي آهي. اي اها به قيامت جي نشاني. ادي نڀاڳ جي اثر تي صاحب پاڻ کي ڪم موڪليو اها به ڳالهه وسري وئي. هاڻي پاڻ کي گهر جي ڪاوڙ پاما ڪڍندو. هاڻي اڳيان ٿي هلي ٻوٿ جي ڪريون نه ته وري پاتر هت به کيڏاسين. ها هل هل جانو صاحب چئين سچ ٿو هل. او ادا علي ولي محمد، او علي محمد. جي ادا کمون جي. اڙي ادا، اڙي اڱاري کي ڪو نصيحت ڪر نصيحت، سندس ڌنڌي اسان جي ٻچن جون حياتيون داء تي لڳائي ڇڏيون آهن، داء تي. اڙي ادا کمون، ڇو مون کي شرمندو ڪرڻ آيو آهين؟ اڙي آئون ته اڳي ئي وڍيو پيو آهيان، خبر ناهي ته مالڪ ڪهڙي گناهه جي مون کي سزا ڏئي رهيو آهي. اڙي اڙي هن ته منهنجي ٻچي اکن کي زهر ڏئي لاش بنائي ڇڏيو آهي، لاش! اڙي نه هو جيئڻ جهڙو آهي نه مرڻ جهڙو آهي. ادا جتي باهه لڳي سا جاء سڙي. منهنجو اندر به تنهنجي اندر جيان دکي رهيو آهي. پر ادا آئون لاچار ۽ بيوس آهيان. هن جي آڏو. ادا هن تنهنجو پٽ اڪن نه پر ڪيترائي ڳڀرو پٽ ماريا آهن. اهي پٽ جن جا سر ڌرتيء جي ننگن ۽ دنگن تي گهوري ڏجن ها، سي ته خود هن ظالم جو شڪار ٿي ويا. بس ادا دعا ڪر ڪا. اڙي دعا؟ اڙي ان لاء ڪڏهن دل مان بددعائون ٿيون نڪرن، پٽون ۽ پاراتون. اڙي ان اسان جا جگر جلائي ڇڏيا آهن، جگر جلائي ڇڏيا آهن. يا خدا! جيڪڏهن منهنجون دعائون تو تائين نه ٿيون پهچن ته کمون جون دانهون ۽ آهون ٻڌ. مون کي اهڙو پٽ نه گهرجي، جيڪو هن ڌرتيء تي بار هجي ۽ اسان جي نسل تي گار هجي، گار. هاڻي يار ڪنهن سان رسندي، منهنجون ڳالهيون ڪنهن کان پڇندي، هاڻي يار ڪنهن سان رسندي، منهنجون ڳالهيون ڪنهن کان پڇندي، اچي اکڙين سان ڏسندي، اچي اکڙين سان ڏسندي، اجڙيل هي چمن هوندو، پوء يار اڱڻ ايندي. جڏهن منهن تي ڪفن هوندو، ڏک تنهنجي جدائيء جو، ڏک تنهنجي جدائيء جو. ايڪسلينٽ! ڇا ته آواز آهي. هي مون کي ڇا ٿي رهيو آهي؟ مان هن جي آواز، هن جي سر، منهنجي روح جي تار کي ڇو ڇيڙي رهيا آهيو؟ محترمه، توهان به مون جيان ڊاري ڪيو ڇا؟ ڇا مطلب؟ منهنجو مطلب جيئن مون کي آن آف جو پٽڻ ڪونهي. نه ڏسان مرڻو نه ڏسان پرڻو، جتي ڪٿي شروع ٿيو هجان سو سمجهيم ڪٿي اوهان به. توهان به صفا ڪا چريا آهيو. منهنجو مطلب ڪي مان توهان جي آواز جي ڪائنات ۾ ائين گم ٿي وئي هيس. اڇا ته توهان گم ٿي ويا هئا. ها مسٽر. ڪوئي مسئلو ڪونهي محترمه، اڄ ئي ريجهو تي اعلان ٿا ڪرايون ته بابا يي بچي ڪس ڪي هي. وڃايل روح ڪڏهن به ڳولي نه لڀندا آهن. هنن جي پيرن جا نشان ڪڏهن پٽ تي نه پر دلين تي ضرور هوندا آهن. محترمه توهان ڳالهايو تمام اونهون ٿا پر هڪڙي ڳالهه ٻڌايان. ها ٻڌاء. توهان جي هر ڳالهه منهنجي مٿان زو ڪريو گذريو خبر ئي ڪونهي. جلد تنهنجي دل جي مٿان به گذرندي. ٻڌو ٻڌو محترمه. خير. زماني سڄي جي نظر کان بچائي، زماني سڄي جي نظر کان بچائي، اکين ۾ لڪائي، اکين ۾ لڪائي. دل ۾ لڪائي ڇڏڻ ٿو مان چاهيان، اوهان کان اوهان کي کسڻ ٿو مان چاهيان، اوهان کان اوهان کي. اڙي واه ڇورا واه، اڙي ڇا ته تنهنجي آواز ۾ درد آهي. هميشه غلط وقت تي ايندو آهي، ڪواب ۾ هڏو. اڙي ڇورا، اڙي ڪٿي آهي ڪواب، هجي ته ڏي، اڙي بک ۾ لاهه ٿا نڪرن. اڙي بابا مکڻ، ڪواب ته ڪونهي. باقي جلا باهه چئي ته. اهو تون پي ڇڏ. سڄو ڏينهن پيٽ جي خرابيء سبب ٺڪا ڇڏيندو گهرين. اڙي بابا، پنهنجي پيٽ ۾ ته هڪڙي خرابي آهي. هاڻي ٻڌ. ها ٻڌاء. جي ٿا قرب ڪن سڄڻ منهنجا سپرين، وڃي ڪنهن ولايت ۾ راتيون گڏ رهجن، سرهي سيج پاسي ۾ سانگي سک هجن، اسان ساڻ پرين، اسان ساڻ پرين هجون برابر ڏينهڙا. اڙي ڇورا! اڙي وڏو ڪو گهويو ٿو لڳي پيو. اڙي اڙي هتي راڀاٽ ڪرڻ ڇڏي اڙي وڃي ميلا ڪمائي ميلا ڪر بک ڪونه مرون. اڙي بابا آئون ته ميلو ڪمائڻ لاء تيار آهيان رڳو تون راضي ٿي. آئون راضي ٿيان؟ ڇا مطلب؟ مطلب ٿورو. بس اهي ڳاڙها وڳا، اهي ساوا وڳا، ناسي وڳا ۽ لالي لبن تي لائي لڳي ٿا وڃون ڀينء جي ميلي کان ڌنڌي ۾. اڙي بي حيا، نالايق، اڙي پيء کي تو قرباني جو ٻڪرو بنائين ڇا؟ نه نه آئون ٻڪرو ڪونه ٿيندس. ها ابا، رڍ ڪڏهن ٻڪري ٿي؟ اي تون ته ائين ئي رڍ، رڍ، ٻڪري ٿي. سوئر بڻيا چور ڀرسان. رات ڪي انڌيري مين جب سي گوري گوري هاٿون ڪي چوريان چوريان کلڪتي هي. اڙي واه ري موالي واه اڙي اڄ ته غلام حسين عمراڻي لڳو پئين عمراڻي. يار اڱارا ان ڳالهه کي تون ڇڏ. يار رات مون خواب ڏٺو آهي. خواب ڪونهي وڏي شام پئي وڏي توبه. اڙي ڇو ڇو موالي اڙي ڀاڄائي پيالو پي وئي هلي ڇا؟ اڙي نه ري يار نه. اڙي اها چوندي مون کي ماري پوء مارندي. يار خواب ۾ ڏسان ته ڪتڪو ۽ ڇڙو بلڪل بند. موالي چتن آهي واهن ۾ واهن. اڙي يار موالي هي گهٽڪو ۽ ڇرو ته خواب ۾ بند ٿئي ته ڀلي. جيسين حڪومت ۽ پوليس ۾ پڻهين جانوء جهڙيون جيسين ڪاريون رڍون هونديون نه، اڙي تيسين ڪو ڦٽڪو ئي نه ڪري. اي اڱارا صحيح سي جهلي وٺو ني، تون ماڳهين ڪري وي. ٿورو گهٽ پيئندو ڪر. اڱارا دعا ڪر بابا جانوء جي سر تي. اي موالي، اي پڻهين جانوء کي ته منهنجون دعائون آهن دعائون. الله ڪندو ته اڃا به ڪيٽيء جو منهن ڏسندو ڪيٽيء جو. پر ٻڌ، اي حاجي هونء به ڪونه ٿيندو. اڙي ڇو ڪونه ٿيندو حاجي؟ اي وڏن ببن وارا رشوتي، وياجي. اي حاجي ڪرائي سگهن بابا جانو ڇو ڪونه؟ اڙي ڇورا، اڙي نالائق، اڙي هتي ڇا پيو ڪرين هتي؟ بابا چيو بابا. بابا پر تون هتي اچو به نه آئين يا؟ اڙي چپ ڪر ڪتا، پيء جي سامهون ٿو ڳالهائين، شرم ڪونهي؟ اڱارا، تو ان ماري ڇوري کي کاري خراب ڪري ڇڏيو آهي. جانو صاحب، اي توهاري هن ڇوري جي ته مٿان کان ئي رسي ٽٽل آهي، ان ۾ ڀلا منهنجو ڪهڙو ڏوهه صاحب؟ هل ڏسيس. بابا، تون هل ڪي هل. آئون گهر هلان ڪو؟ آئون الاهي ڇا تنهنجو حساب ڪتاب ڪري چار ٿري ٿيلهيون وٺي اچان تون هل گهر. اري نالائق، آئون گهر هلان تون ٿري جون ٿيلهيون وٺي مون لاء ٿو اچين. اري چپ ڪر متان هڻان نه اها پادر. بابا، جيڪڏهن مون پادر کاڌا نه ته اها ڏاهي ڏس منهنجي. گهڻ مرڪي تون به ڪونه کيندين. موالي اهو سچ به ڪندو. نالائق متان هڻان نه پادر. نڪر نڪر نڪر. حال ڏسو ڇوري جا. اڱارا حال ڏسين ٿو ڇوري جا. جانو صاحب، پهرين تنهارو ڇورو توکان به وڏا پاور رکي ٿو، وڏا. اري اڱارا، اري وڏي سر جو ائين خبر آهي گهرو وزارت ماس وٽ آهي نه؟ ها؟ پر خير ان مسئلي کي ڇڏ، آئون توکي اڄ ٻڌائي ڇڏيان ٿو. نئون صوبيدار ڪڙڪ آيو آهي. هيٺ اسٽاپ سان وقتائتو ويندو ڪر، نه ته ميان لوهي ويندين. ها. جانو صاحب، ٻيلي هڪڙو ته هي توهارو ڇورو مٿي ۾، ٻيو وري تنهنجي مٿان ڪر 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 ڪر، اي ڏئوت سڄي ڄمي پيو وڃي هليو ڄمي. سي رک ڇرائيء سان جاري. هين. ها تون ائين ڪر، هليا توکي چانهه پاڻي ڪرايان. چانهه پاڻي ٿو پيارين. پڄارو آهي. هين. اڙي. هي پڄارو. اچي اچي هي چانهه پاڻي يا ٻيو. اڙي ماڻهن کان لڪائي ڏي، ماڻهو ڇو ٿا پوليس به ڦتو پئي وٺي. هين. لڪائي ڏي مان ڪير ڏسي نه. ها. اڙي هي ته. اڙي اڱارا هي ته ٿورا آهن. هنن مان قصو ڪيئن هلندو؟ اي گنجين جانو صاحب گنجين. ها. ڌنڌو ئي ڪونهي. ها. موڙي لڳي پئي آ موڙي. پر خير هاڻ ٻئي واري غريب آئون ٻچڙي وارو ماڻهو آهيان منهنجي مڙئي پار تائين ها. ها ها ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ هاڻ آئون نڪران ٿو وري ڪو ڏسي وٺندو. ڀلي ڀلي. ها ٺيڪ آ. ڇورا سرو او سرو. اڙي نڀاڳا ڪٿي مري وين ڇورا سرو. اڙي اڙي ڇورا تنهنجو منهن ڇو ڦٽو پيو آهي؟ اڙي شڪل ٿي ٺهني مردار شڪل. ٺهين ٿو ٺهين. اڙي وٺ 20 رپيا وٺ. هتان ائين ڪر ٻه پوڙا گٽڪي يا سلو منڊي جي ڪيبين تان وٺي سوڀ واري نجما وارا اچي وٺ. بابا بابا مون کي تنهنجو هڪ چوڪو به نه کپي، مون کي خرچي نه کپي. اڙي ڪونهي هيء خرچي، خوش پيو ٿئي خرچي جي لاء. اڙي 20 رپيا کڻ ته لوهه پائي سلو منڊي کان ٻه پوڙا وٺيا وڃ جلدي ڪر. نه بابا نه، آئون ڪونه وينديس. اڙي ڇورا تون پنهنجي پيء جو چيو نٿو مڃين؟ اڙي آئون چاڻي ٿو وڃي وٺي اچ، نه ته هتي توکي آئون اڄ ٻٽ ماري ڇڏيندوس. بابا بابا تو ۾ جيترو به دم آهي مون کي مار ڪٽ، پر آئون تنهنجي موت جو سامان گٽڪو وٺڻ ڪونه وينديس. بابا بابا گٽڪو موت آهي، ڪينسر آهي. اڙي چپ ڪر بي حيا. سامهون ٿو ٿئي چپ وري پئي کي. اڙي بس ڪر ظالم بس ڪر معصوم وٺي جو ساهه ڪڍي پوء خوش ٿيندين ڇا؟ ڇا ته خدا جي رضا هوندا آهن. ڪٿي انهن جون آهون ۽ دانهون کاهي نه وڃي. رحم ڌار رحم. تون وڃ ابا تون وڃ. اڙي هاڻ گهڻي ڄاڻي نه هڻ. ٻي ڳالهه ته تو تي بار پيو هو ڇا جو تون هتان ڀڳو ائين ان ڀوتار وٽ منڊڪ منڊڪ ڪري. اڙي ان کي تو وڃي منهنجي دانهن ڏني آهي دانهن. اڙي اڱارا، واسطو اٿئي خدا جو، اڙي هن ڍونڍ کي گهر مان ڪڍ، اڙي لڄ ڪر لڄ، هي گهر آ گهر، گهر جو به ڪو تقدس ٿيندو آ. اڙي مڙها، مڙها، اڙي ڇو اچي تو منهنجو مغز کاڌو آهي، اڙي کٽ تي واندو ويهي کائڻ به نٿو اچئي ڇا؟ اڙي اڱارا، منشاد توهان غيرت جا جزا ختم ڪري ڇڏيا آهن. اڙي ابا، اکيون کان نظر ڌار نظر. هي مڙس به سائين مسجد جو ڪک آهي ڪک. اڙي بابا! تو به نه جيڪي پنهنجي جواني ۾ پاپ ڪيا هئا، اي تن جي به مون کي سڄي خبر آ. ها ها، مڃان ٿو، مون به ڪي گناهه ڪيا هئا، پر تو اڳ ڪنهن جا گهر ڪونه اجاڙيا هئا. انهن جو ته هي عذاب لوڙيان پيو. ته پوء وڃي لوڙ، منهنجي جند ڇڏ. ڀلا در تي ڪي مسلمان ڀائر اچن ٿا ته توکي تڪليف ڀلا ڇو ٿي ٿئي؟ مسلم، هه، اڙي اسلام ۾ نشو حرام آ حرام. ته بابا ڳالهه ٻڌ ته هاڻ ڀڄي وڃي تون ڪنهن مسيت ۾ رو مسيت ۾. اسان موالي ڄاڻو ته اسان جو مولا ڄاڻي. اسين نه ڪو ڪنهن کي ڏيون نه ڪو ڏکويون. اڙي اڱارا! ڪنهن به گهر جي در تي ڌارئين ماڻهوء جي بار بار اچڻ سان اهو گهر ناهي رهندو، بازار ٿي ويندو آ بازار. اڙي ابا! تنهنجي اڳيان هيء جهولي ٿو جهليان، مون کي منهنجو اڱارو موٽائي ڏي، اڱارو. اڙي بابا! آئون اڱارو ته آهيان. اڙي پوڙها! ڇو اچي مت ڇڏي اٿئي؟ آئون اڱارو آهيان، اڱارو! نه، نه، تون، تون منهنجو پٽ اڱارو ناهين، ناهين تون منهنجو پٽ اڱارو. اڙي اڱارو ته منهنجو جاني پٽ هوندو هو، جاني. ننڍڙو هوندو هو، چوندو هو، بابا، آئون وڏو ٿيندس، توکي ڪلهن تي کڻي حج ڪرائيندس، تون ٿڪندين، توکي ڀيڻا ڏيندس، تنهنجي خدمت ڪندس. پٽ، مون کي منهنجو هو اڱارو گهرجي، اڱارو. دادا سائين، مايوس نه ٿي، نيٺ ته ٿيندو سوجهرو، رهڻي ناهي رات، سڀني کي اها تات ته موٽي ايندو مينڌرو.